अंचु के शुमा सरपदे मरोची दो दो रबे दगी रोज दारक बुगाएं सरजे में मुल्क का ये दो दो रबे जग चू वशी दारक बुगाएं हमें वड़ा मरोची मेगमा हमरादारी करेंगे अहमद इकबाल साहब वश विजनरी चेयरमैन। जी सर, बाज बाज मिन्नतवार मारा वादा के वास्ता अंचु की तो सरपदे सरजे में मुल्क का या कि बलूचिस्तान दो दो रबे दगी रोज दारक बेगन ये बाबत अच्छे सरपद बैच मारा ये दो दो रबे दगी रोज दरगता मैं राज अच्छी कनक लूटे بعض منتوات منی نیمگا چه کل جهان مردما دود ربیدک بلوچی دود ربیدک روز مراد بات خصوصا بلوچانا اور یہ روز جو ہستے یک شر بڑا دارک بھی وتی عزت و احترام وتی بلوچی ننگ و ناموس و غیرت حساب سے دارک بھی میں سرپدا کہ ہمیں بڑا گھر مردوں میں روز نہ دارا تو یہ میں درستانی واسطہ بعض جوانے بعض شر چیزیں بیتے شیتا جو ہستے ہما مردم شیعہ کمرشلی کاروباری انداز استعمال کر گیا یا ناچ و صحبت و دیگر انچے ردے کار کر گیا تو بائدے یہ بڑا جو ہستے مبی جی جی سر ہمیں بڑا کہ ما گندگی مرچی دو دو ربیدگی ہم روچیں او بلوچستان دمگا اور ہارانی سب بعد تاوانی بولتا یہ بابت تو چی وش سر یقیناً اور سک باز بوتا مردمانہ سک تاوان دستا مردم باز بیوار مردمانی زندگی تا ایک مدنی اثر کپتا شیتا گوشک ہمیشہ کہ مشکل وقتا یہ مصیبت وقتا یہ جنجالی وقتا یہ دو ربے دگے روچا ما دمگا اور بتا مردمانی کمک و مدد تو کا جو ہستے وقتی وقتا بھی دیا تاکہ مردم جو ہستے یعنی زندگی بحال بھی یعنی زند مدا اماوٹ بھی کہ اماوٹ ساری ہستا اور ای بھی یک بھئی دو دانی تو کا جو ہستے یک باہر ہے کہ کسی کمک کنک کسی مدد کنک کسی مشکل حل کنک جی باز باز منتوار سر مرواد دے گی واسطہ